ناظرین، یقیناً بڑا لطف وی آندا پیا ہے، انہاں نال گپ شپ وی تھیندی پئی ہے، اور حقیقتاً ساݙا مقصد ہوندا ہے، کیونکہ اے ساݙے ملک دا سرمایہ ہن، ملک دا اثاثہ ہن۔ وقت دے نال نال جیڑھی شے ہوندی ہے، اونکوں منݨا وی چاہیدا ہے اور اونکوں سمجھݨا وی چاہیدا ہے۔ ایں ٹائم یوٹیوب دی دنیا دا دور ہے، اور یوٹیوب دے اتے ٻہوں گھٹ لوگ ہن جیڑھے سٹار بݨدے پئن، جو ٻہوں گھٹ لوگ ہن جنہاں کوں دنیا ݙیہدی پئی ہے۔ اور حالانکہ میں بلکہ اڄ اے سوال ڈاکٹر صاحب کوں وی کریساں کہ یوٹیوبر ٻہوں ساری محنت کریندا ہے، ٻہوں ساری محنت کریندا ہے۔ خدا دی قسم، تہاکوں ہک ویڈیو پیش کرݨ دی خاطر اوندی کتنی کُ سٹرگل ہوندی ہے، کتنی کُ محنت ہوندی ہے۔ ساکوں چاہیدا ہے کہ اساں اونکوں اتنا ہی رسپانس ݙیوں، کیونکہ اے کوئی آسان کم کوئی نہیں۔ اے بڑی ساری محنت کر کے، بڑی ساری سٹرگل کر کے، ٻہوں سارا پیسہ خرچ ہوندا ہے اور اوں توں بعد ونڄ کے ہک ویڈیو، ہک پروگرام بݨدا ہے۔ تاں تہاکوں چاہیدا ہے کہ تساں اونکوں اپریشیٹ کرو اور اوندا ساتھ بݨو، اونکوں سہارا ݙیو۔ ہک لائک، کمنٹس یا تہاݙا ویڈیو شیئر کرݨ دے نال کجھ وی نہیں ویندا۔ جی ڈاکٹر صاحب، کیا آکھسو ایں حوالے نال؟ بالکل تہاݙی ڳالھ بجا ہے کہ صرف عوام دے دل دے وچ گھر کرݨ لئی، عوام دی خواہش تے پورا اترݨ دے لئی ساݙے ورگے لوگ، اور میں ہݨ وی تہاݙے سامݨے ٻیٹھا، اڄ میرا خیال ہے کہ پہلی وار آڈینس جیڑھا نا مینوں اس روپ چ ویکھ رہی ہے کہ بالکل اپݨی اوریجنل حالت دے وچ اور لائیو دیکھ رہی ہے۔ تے تہاݙے دلاں دے وچ گھر کرݨ دے لئی اساں پاگل اگر بݨنے آں تے مٹی دے وچ اپݨا حلیہ بگاڑنے آں، اے نہیں سوچدے کہ ساݙے ریلیٹیو، ساݙے ویکھݨ والے کی کہݨ گے، یار اے کیڑھے کماں نوں لڳ ڳیا ہے۔ اسی صرف اور صرف پک کر رہے ہیں اپݨے آڈینس نوں، بھی آڈینس ساݙی ساݙے توں کی چاہندی ہے۔ لہذا اسی پاگل وی بݨنے آں اور سٹرگل we کرنے آں اسے لئی کہ اپݨی آڈینس نوں اساں خوش کر سکیے، انہاں دے دل دے وچ اپݨا گھر کر سکیے۔ اور الحمدللہ، الحمدللہ، انڈیا دے وچوں وی بہت ساری کالز آندیاں نے اور میسج آندے نے، اور میں انہاں دا شکر گزار ہاں۔ باقی ممالک دے وچوں وی آندے نے، ساݙے پاکستان دے وچ بہت لائک کیتا جاندا ہے، اور جتھے وی جاواں میں اکثر اپݨے ریلیٹیو دی شادیاں تے جانا تے اتھے رش لڳ جاندا ہے، سیلفیاں بݨاݨ والے تے نمبر منگݨ والے۔ اور پھر دوسری چیز، اسی ہر بندے نوں نمبر نہیں دے سکدے، کیونکہ ساݙے لکھاں چاہݨ والے نے، اور کیہدی کیہدی کال اسی اٹینڈ کراں گے؟ بالکل۔ اور اگر جی اٹینڈ نہیں کردے تے انہاں دا گلہ لے جی بہت وݙا آرٹسٹ بݨ ڳیا، ساݙی کال چکݨا، اے نہیں سوچدے کہ کتنے لوگ کال کرݨ والے ہوندے نے۔ لہذا میں تہہ دل توں معذرت خواہ اپݨی آڈینس دے اڳے کہ اساں ہر بندے دی کال نہیں اٹینڈ کر سکدے، ساݙی مجبوری ہے۔ سانوں اپݨے لئی پرسنل اپݨے بچے لئی وی ٹائم چاہیدا ہوندا ہے۔ تے میں ہتھ جوڑ کے اپݨی آڈینس اڳے ریکویسٹ کر رہیا کہ دل دے وچ تساں برا خیال نہ لے کے آیا کرو کہ اساں دانستہ تہاݙی کال نہیں چکدے، تہاݙے نال ڳل نہیں کردے۔ ساݙا وس چلے تے اسی فرداً فرداً سب نوں ٹائم دئیے۔ تسی ساݙے بھائی ہو، ساݙے اپݨے ہو، لیکن ساݙے کول اتنا ٹائم نہیں ہوندا کہ اسی ہر بندے دی کال اٹینڈ کر سکیے۔ جی ڈاکٹر صاحب، پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں، بڑے اہم ہک ݙو سوال باقی ہن۔ سب توں پہلے تاں میں اے ڄاݨنا چاہساں کہ اڄ تساں جھوک ٹی وی وسیب دی آواز دے لائیو اسٹوڈیو دے اندر موجود ہیوے، تاں کیسا فیل تھیندا پیا ہے؟ اور جھوک ٹی وی کوں وسیب دی نمائندگی دے حوالے نال یا خطے دی نمائندگی دے حوالے نال آپ کیویں ݙیہدے وے؟ سر، میں اپݨے آپ نوں خوش نصیب سمجھدا ہاں کہ تہاݙے ورگے بھائی دے نال ٻیٹھ کے انٹرویو ہو رہیا ہے اور جھوک ٹی وی تے میں نمودار ہو رہیا۔ اور ہاں، الحمدللہ، الحمدللہ، مزید کامیابیاں سمیٹے چینل، اور میرا خود فیورٹ چینل ہے۔ اس توں علاوہ دوسری خوشخبری اے ہے کہ عنقریب جھوک ٹی وی تے میں وی تہانوں نظر آواں گا۔ کیا بات ہے، بہت خوب جی، بہت خوب۔ ڈاکٹر صاحب، ایں ٹائم ساکوں پاکستان نہیں، پاکستان توں ٻاہر تک ݙٹھا ویندا پیا، اور الحمدللہ جھوک ٹی وی کوں پردیس وچ ٻیٹھے ہوئے پردیسی بڑی محبت دے نال، بڑے پیار دے نال ݙیہدے ہن۔ او ہیں واسطے ݙیہدے ہن، او آہدن یار، اے واحد ہک چینل ہے جیڑھا ساکوں ساݙے وسیب دی سیر کرویندا ہے، وسیب دے حالات، وسیب دے واقعات، خوشی غمی، ہر جگہ تے جھوک ٹی وی ساݙے نال پیش پیش کھڑا ہوندا ہے۔ تے پردیس دے وچ ٻیٹھے ہوئے لوگاں کوں سہارے دی ضرورت ہوندی ہے۔ بالکل، بالکل۔ ٹھیک ہے نا؟ جیڑھے کہ مثال اپݨے وسیب کوں، اپݨے گھر کوں، اپݨے علاقے کوں ݙیکھݨا چاہندے ہن، تاں بڑی ساری محبتاں کریندے ہن۔ میں چاہساں کہ پردیسیاں واسطے کوئی سوہݨا جیہا، مٹھا جیہا پیغام ضروری ہے۔ جی، میرے پردیسی سب بھائی جیڑھے نا، اکثر میرے رابطے ہوندے نے اور فون آندے نے، انہاں دی ڈیمانڈ ہوندی ہے کہ ڈاکٹر صاحب، تساں جیڑھا نا سانوں دیسی کلچر ݙکھاؤ، کچے مکان، مجھاں تے ڈیرے تے اس طرح دے۔ تے انشاءاللہ، انشاءاللہ تسی جھوک ٹی وی تے وی دیکھو گے اور تہانوں انشاءاللہ ایسے ایسے مناظر دکھاواں گے، ایسے ایسے مکان کچے کہ تہاݙا جیڑھا نا دل مطمئن ہو جائے گا اور اپݨے دیس دی مٹی دی خوشبو تہانوں محسوس ہوئے گی۔ انشاءاللہ جتنی ہو سکے گی میں سٹرگل کراں گا اتھے آ کے اور زیادہ نظر آواں گا۔ اے نہیں کہ کدے کدے، انشاءاللہ زیادہ انہاں چینل تے تہانوں آئندے توں بعد میں نظر آواں گا انشاءاللہ۔ ڈاکٹر صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ آخری ڳالھ کریساں، آخری سوال کریساں کہ اساں جھوک ٹی وی وسیب دی آواز نے ہمیشہ توں سرائیکی وسیب وچ ٻولیاں ونڄݨ والیاں تمام زباناں دی نمائندگی کیتی ہے، نہ کہ صرف سرائیکیاں دی نمائندگی کیتی ہے۔ بالکل صحیح۔ اردو، سرائیکی، پنجابی، پختون، بلوچ، جتنیاں وی زباناں میرے خطے وچ ٻولیاں ویندیاں ہن، اور رانگڑی زبان ہے، اور روہتک زبان ہے، اور جتنیاں وی زباناں ہن، کیونکہ اساں ہمیشہ توں ہر زبان دی، ہر ٻولی دی، کیونکہ ساریاں زباناں ساݙیاں ہی ہن، ساݙی دھرتی تے ساݙی مٹی تے ٻولیاں ویندیاں۔ بالکل۔ تاں ساریاں دا سانجھا مشترکہ چینل ہے۔ تاں میں چاہساں کہ ہݨ تساں اپݨی مادری زبان دے وچ وی اپݨے سڄݨاں کوں، اپݨے متراں کوں، اپݨے پیاریاں کوں ضرور پیغام ݙیسو کہ اپݨا مشترکہ چینل ہے، تہاݙا اپݨا چینل ہے۔ تہاکوں وی جتھاں ایندی کوئی ضرورت محسوس تھیوے، تہاݙے نال کوئی مسائل ہن، کوئی معاملات ہن، تاں تلے جھوک ٹی وی دا پٹی تے نمبر چلدا پیا ہے، ساݙے نال رابطہ کرو۔ اساں تہاݙی وی اوں آواز کوں، تہاݙی اوں پیغام کوں، تہاݙے اوں مسئلے کوں عوام تک بلکہ پوری دنیا تک پہنچیسوں۔ صحیح۔ اور میں پرسنل طور پر بھی جو ہے نا، میری برادری جو ہے، میرے بھیݨ بھائی سب نے یہ کہوں گا کہ جھوک ٹی وی نا تم جو ہے نا سبسکرائب کرو اور دیکھو، اور آپ کو جو ہے نا اُرے ہر چیز نظر آوے گی، اپݨا دیسی کلچر نظر آوے گا، پیار نظر آوے گا، محبتاں نظر آویں گی، ٹھیک ہے۔ انشاءاللہ، انشاءاللہ آپ لوگ ایک ایک لمحے نا جو ہے نا انجوائے کرو گے۔ بس شرط یو ہے کہ جھوک ٹی وی کے وا نیچے جو ہے نا بیل کا بٹن ہے نا، وا دباݨا نہیں بھولݨا، ٹھیک ہے۔ سارے تھم لوگ جو ہے نا اس نے سبسکرائب کرو، انشاءاللہ تھارا بھائی ڈاکٹر بھولا جو ہے نا اسے چینل پہ لگاتار نظر آوے گا۔ بہت شکریہ، بہت مہربانی جناب۔ آخر دے وچ آخری کوئی پیغام ݙیوݨا چاہسو؟ ہاں جی، آخر میں میں ایک شعر سناتا ہوں کہ میرے لیے تو حرفِ دعا ہو گیا وہ شخص، میرے لیے تو حرفِ دعا ہو گیا وہ شخص، جیسے سارے دکھوں کی دوا ہو گیا وہ شخص۔ میں آسمان پر تھا تو زمین کی کشش تھا وہ، میں آسمان پر تھا تو زمین کی کشش تھا وہ، اترا جو زمین پر تو ہوا ہو گیا وہ شخص۔ ہائے ہائے۔ میں اس کا ہاتھ دیکھ رہا تھا کہ دفعتاً، میں اس کا ہاتھ دیکھ رہا تھا کہ دفعتاً، سمٹا اور سمٹ کر رنگِ حنا ہو گیا وہ شخص۔ یہ بھی نہیں کہ میرے پاس ہے وہ میرا ہم نفس، یہ بھی نہیں کہ میرے پاس ہے وہ میرا ہم نفس، اور یہ بھی غلط ہے کہ مجھ سے جدا ہو گیا وہ شخص۔ پڑھتا تھا جس کو میں نماز سمجھ کر شیراز، پڑھتا تھا جس کو میں نماز سمجھ کر شیراز، پھر یوں ہوا کہ مجھ سے قضا ہو گیا وہ شخص۔ ہائے ہائے ہائے، بہت خوب، بہت خوب۔ تاں جی ناظرین، ساݙے نال ڈاکٹر بھولا صاحب، ڈاکٹر اشفاق صاحب عرف بھولا۔ حالانکہ یقین منو، میکوں کہیں پاسوں اے بندہ بھولا نہیں لڳدا۔ اے زمانے کوں بھولا بݨائی ودا ہے۔ زمانے کوں ݙوجھے الفاظ وچ ایویں کیوں نہ آکھوں کہ بھولے دے نال نال یعنی کملا بݨائی ودا ہے۔ کہ اے ہݨ ݙیکھو یار، اے بندہ بھولا یار، کوئی خدا دا خوف کرو یار۔ چلو خیر، اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ تاں ناظرین، ساݙے نال گفتگو کریندے پئے ہن اور یقیناً تہاکوں کیسی لڳدی پئی ہے گفتگو، اڄ دی گفتگو دے بارے تساں ساکوں اپݨے کمنٹس وچ ضرور ساکوں رائے ݙیسو، اور یقیناً تساں ساکوں کمنٹس وچ ݙسیسو تاں اساں نیکسٹ ٹائم تہاکوں ایسی ہی شخصیات دے نال، اڳوں اساں تہاکوں وسیب دے بڑے سارے یوٹیوبراں دے نال ملواوݨا ہے، بڑے وݙے وݙے یوٹیوبراں دے نال ملواوݨا ہے۔ اساں کوشش کریسوں کہ اساں نمبردار صاحب دا وی انٹرویو کروں، اور اساں ایئرپورٹ دا، رمزی دا، باقی جتنے وی ساݙے ایں ٹائم وسیب دے وچ نامور یوٹیوبر ہن۔ پچھلے پروگرام دے وچ اساں تہاکوں ساݙے، کیونکہ وسیب دے اتھوں دے بڑے خوبصورت آرٹسٹ ہن، چاچا خوشیا گرماٹا، او گرماٹا آیا ہویا ہے، اور انشاءاللہ تعالیٰ اساں ہݨ کوشش کریسوں کہ کئی پروگرام دے وچ اساں گرماٹے کوں، بھولے صاحب کوں، سارے کوں کٹھا گھناں۔ تاں ناظرین، تساں جڑے رہوݨے ساݙے نال۔ آخر دے وچ اپݨے میزبان رضوان حسین کوں ایں پیغام دے نال، ایں شعر دے نال ݙیسو اجازت، اور اپݨیاں دعاواں وچ رکھیسو میکوں یاد کہ اللہ رب العزت نے اگر میکوں زندگی ݙتی، زندگی نے وفا کیتی تے اڳلے پروگرام وچ تہاݙی میری ملاقات تھیسی۔ تاں شاکر شجاع آبادی صاحب دے ایں شعر دے نال تہاݙے کولوں گھنساں میں اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ محنت کرݨی چاہیدی ہے، ہݙ حرام نہیں تھیوݨا چاہیدا۔ محنت کرو، خدا دی قسم، تہاکوں اوندا بندہ کوئی وی صلہ ݙیوے نہ ݙیوے، لیکن او مالک، او کریم، او رب ضرور صلہ ݙیندا ہے۔ تاں جیڑھا بندہ محنت کریندا ہے، اونکوں ہک نہ ہک ݙیہاڑ منزل وی ضرور ملدی ہے۔ تاں یقیناً جڑے رہوݨے جھوک ٹی وی وسیب دی آواز نال۔ تاں ساکوں ݙیسو اجازت۔ پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔ السلام علیکم ناظرین کرام، تساں ݙیہدے پئے ہو جھوک ٹی وی وسیب دی آواز۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہو تاں ایں چینل کوں سبسکرائب کرو، لائک کرو اور دوستاں نال شیئر کرو۔ اگر تہاݙے کولوں کوئی ٹیلنٹ ہے، کوئی صلاحیت ہے، یا خدا نخواستہ تساں کہیں مشکل دا شکار ہیوے، تہاݙے نال کوئی زیادتی تھیندی پئی ہے، تاں تساں جھوک ٹی وی نال رابطہ کرو۔ نمبر تساں تلے سکرین تے ݙیہدے پئے ہو، ایں نمبر تے رابطہ کر کے جھوک ٹی وی نال، جھوک ٹی وی تہاݙی آواز بݨسی، کیونکہ جھوک ٹی وی مظلوم دی آواز ہے، وسیب دی آواز۔